سلام كم يتوعلو كبرات تخطتلتي فنو إير تي في نلومي حاموس عسرت حدا تقمتي كاترس ترالو زينا ومستنادو حيزنا لكم قريبنا لنا نمكتها لكم بخبر زعدم الشام تولدي بغنى تتخفلم قدام مينستر ريبوبليك إيطاليا وقعوا مبصح صباح اسمرا خاتيوم هوسبيتال أورتا كاب محبركم إيرتران نبرتي مينيسوتا حبرات منقسات أمريكا حجز رقيبهم إيرتران نبرتي جوبان روتردامن نتفتات حزباو دبلوماسيا السلاسلهم أب كينيا بحدقا مقمت على أوتوبوس 51 سبات مويتهم بحريا وحدقات تزور عنوت إنا زايدة يمت خمزة لحبرات هجرات أفليتهم وبلاو معبل ميكائيل أب فلوريدا كبيد نواتاون أكاب عنوت أوريدهم قداماي مينستر ريبوبليك إيطاليا جوزيبي كونتي أب إيرتران حدا معالتي وقعاو مبصحن مفتصام صباح عربي 10 تخلت تقمتي قدمي فرق معالتي أسمرا خاتيوم قداماي مينستر كونتي أب اسمرا أب زصنحل اوان مس بريزيدنت إسياس أفورقي أب معبال كلتاو زمدنا كمون حبراو قداسنا زلوم زوباون علماو معبالتات كزتيوم قداماي مينستر كونتي أب إثيوبيا تمساسال مبصح يفصمالهم هاجراوي موكس هوسبيتال أورتا كاب محبركم إيرتران نبرتي مينيسوتا حبرات منقسات أمريكا ناي عراوتي حاجز رخيبهم اتي نمحدار هوسبيتال أورتا زتركبه 38 ناي حكم عراوتي درو أب أقولت وعيلو خمزلو كاب ممحدار هوسبيتال زترخب حبريتا أفليتم أب كفلي أهادو صنع كنكن مالت ICU رئيس نرس لم تسفايسوس نيرين بزهابت حبريتا تي بحجز ترخب عراوتي بحيل إلكتريك زسرح بمخانو نحومات أبعرات كتقنعو من كالي حجزات كتقبر من قلبت كاب متكام كم زناقف أبريهام رئيسنا رسل لم تسفايسوس أب موداتا نتوم تقديسوم نتحجز الأخو أبالات محبركم إيرتران نبرتي مينيسوتا بمسجان كالوتون آسرهم كسعبو تسوي عام إيرتران نبرتي جوان ريبوبليك دو سودانن روتردام هولاندن ببوغم نتفتات حزباو دبلوماسي السلاسلهم غازيتنيا هبتون فرزغي نزمت حبريتا وهيدو ادالي ولو ارسي مسمرهم كتقربيا بمسرز بصحنا حبريتا امباسي إيرترا اب ريبابليك دبو السودان ابالات وداب من سيات قدفن حيل عمام جنبار وصان زتساطفو اب ربحتاتن الوتاو صلواتاتن مراخب بوزحانن محبراوي مراخبيتاتن زتكور عود زته بشوعته تقمتي وديبوم ابتا عود زته حفشاو ترغم مراخب بوزحان محدران بهرياتن سرعه حبريتا ربحتات نصورن حقنيان حبريتا وتاون الوتاون شنخات ام محبراوي مراخبيتات زرغا حبريتا سنه مغبارن كبرتاتن مراخب بوزحان بهرياتن عمام غازيتينيا كمون مختا عناوي صلوا محبراوي مرخبيتات ابزبلو ارستات زتكوركي الى مبرهي توهيبهم امباسادور إيرترا ريبابليك دوب سنانات يوهانس تخلي ميكائيل ابزس معقل تكنولوجيا حبريتا بت ميزاناون رتعاون اقباب ابطغم انت وعيلو نمعبالن سلطانن حزبتات كم زدرخ بمتكاس تساتفتي بزرديت زن حيل حبريتا امدلدال حاجنتن سنيتن حزبومن معبالها قرومن كوعلو زيغنتاو قديتا خمزلهم اسميرلهم اذ خمزيلن كله ودابه قدفا بروتردام هولاند بشدوشة تقمتي قوبائي اقانيعم قونسل إيرترا اب هولاند اتسولمن محاري ابزس معقل قوبائي نتفتات بمقمقام بلجاهات كعاقب كان زبلص عمام كم من طربايتا اتتقملو مخان بمتكاس اتودابه من زتسفو ناي سلام مدرخ اب مدنفع مسارعو بزحيلك سرح تثبيت كم زغبر اغنزيمو اب توكلت زتفلاليا محبراوين حيلتات دغفوم زغلصلو غوباي نزمت 3 عامتات نتفتات تودابه تمرح اكل كتمرصن كلا مدرخاوي وسانتاتن لبواتاتن كم زحلفو اتزبصحنا حبريتا ارديوم أب نوزوبا عدغيح أب تكبار المعتاو مدباتن أقداسنة معزاز كوماو تساتفون زتكور ركب تخايدو أما حدارتن نوزوبا أتو هابتاي تسفازجي مس نبرتن سرحتنيات منقستن أبز قبرو ركب
ترى بقع فلتتن مويان زعاتق من سي أب كل مديو هنسة هاجر وسان سلازخونه حبرت سب حفشة ولد ما بفلاي عبق ولا حتى بمهاب أب مئزان من إسيات ترأم كعزوز أو يعوم هزبي أب معكاب ماين حمدن متسجان بكرامات زتبلاشو صرجاتات كمون سدراسوات أب محجاز نزكايدو زلوك أتصال وفراتات زموجسة أتوهبتاي بزحايلة والدابتات كقتصلو تلابيوم حلافي بيت صحفة حرشاب تنوزبا أتو قدي من قشاب وغنو حارستوت أب صبوغ درجة زركب زراتهم أبقفو كساب زاتو مكتالهم بزل على كقتصل سياق معتيد كيركبو دما بأوانو كأكب تلابيوم عزازيت بوليس نوزبا عد غيح تلنت حرقو منقست أب دما هزبي تتخا بيو كوحس متحبار مسوس بوليس كعزز كمون دكو بخبرتات حبرت سب كخسكس أزخاخيرام تساتفتي أبزها بوريتو أب مسرح ممهار مستمهارن زر أجمع فتح كنا ديلو ناي حمد ترجع حواتو حالاي تجناخ جبرلو كابتستو السنة تعريف من العلي زحتو وننتين مرحتن أوتوبوسات دمة مكتال تغيرو سجوم تخوص لهم حتيتهم هاجراوي محبر عين سوران إيرترا من أبروس درابيتات عين سوران نمو حسب ذا السلاسل زلو نتفتات ترى مشارختي أكلات بقند دما نايم محدارات كبابن عدتاتن كعزز تصويعهم تمحبر نتصويع تزغربة بتشعت تقمتي أبنو الزبا سرجغا مس أم حدر تعدتات وكلتيج أنا فر مينسترتاتن هاجراوي محبراتن أبزكايدو ركبيهم أكايد سرح من محدار نوزوبا سرجغات وكفل مريم قبر مسكال أبز اسمعوا قال حبرت السبب ملاين محب حبن سنكلان بحفشة عين سوران دم بفلاي الجامو كبركت بملباو حاجزن متبع نوزوبا أب بوتو خمزلو الرجاجيزهم حتى عين سوران حتى محبر ترايزي كونه نايملا حبرت السب حتى يوزبلا أكايد سرح هاجراو محبر عين سوران إيرترا آتو كفلهم ولد جبريل نتفتات محبرن قاسون زملكات مبرهيبوم محبر مزتفل عليه مشارختي أكلات بمتحبار عبالاتو بغطبا نفسهم زخولو المدايات مفتار يسرح كم زولو زحبراتو خفلهم أبز حالف عمت 250 عبالاتو بزمرتو عودي كم زتعيسه أبز عمت زدما بزل علي نتفلو كم زلو حتى عين سوران دك أنستيو خا فوليك ولا حتى تواهيبون نتفتاتن بغربا اتكتات الكوميتي قويما خمزلا قليسهم سندات محبركم زحبرو بدرجة هاجر أبز جزيزي أستات 10,500 عن سوران كلهم كلو زاجيت أم محبر استطرنفو أستات 3 رايوم جنفر مينستر تمرت زوب عن سبان أجابا مهارا زدرع سلطنا كاب ملأت زوبان زمت مهران مباعتا ودهيبوم أتي كابر بعتك ساب شدشت تكمتي أب كتما كرن زتوها بسلطنا 285 مهران رئيس مهران سوبرفايزراتن زتساتفو خونن كله بزتفلاليو كيلاتات كمتوهبه وكيل جنفر مينستر تمرتي آتو محمد عمر عبد الله أبريهم نسو أسعبو علامات سلطنا نفسو كف ممهر بتكبارن كل حسابن زتسنين تمهاراي زماكل أقابا مهارا تختلو أب تمهارو رؤي لوتين ممتاع مخانو قليسهم تساتفتيت سلطنا أب علتاو نتفتاتهم حقاز مخانو بمنتصار كدفع اللو تلابيوم أب مينستر تمرتي حلافي مسارتاو تمرتي ممهر إبراهيم محمد أب زسمعو قال سلطنتين زغسمو فلتت بقبوء تتكيمهم دلدل مسارت نزحازة تمهارو أب مفراين مهناصن حيال سرحي تبيهم كمزلو أسمير اللوم ما كونن حبريتان قوسقاسم مينستري مكلخال وشتاوي عقمي سنة أبوين نمبربارن أطريمون الزنحو نمدنفعن زعلمة نايل علي كل التوارح سلطنة وديبهم أتي أب سنة أباب نزنطفو 75 أبالات زتوها بسلطنة أب ميلاتات أتصحفان أتعلاليان درامان فيلمن كمون سنة صحف دمسي موهاد موزيكان تلهيثن زتقلليوم بشمون تتكمتي أب كتما دكم حراب استخايد سنة سرعات ممرغة أب مكون حبريتان قوسقاسن مينستر مكلخال حلافي جنفر بحلن سنة أبابن لتنال كولونيل كبرم عند ميكيال أبز اسمعو قال أدمعن صلاون بهلاون اتفاتات نمكياد مفتاشن معبالن عقمتات أقداسنا طلع المخانو قليسو حلافي مكون حبريتان قوسقاسن مينستر مكلخال كولونيل سلومون سيم بوغنو سلطنتي قسيمم منزلو فلتات كما بقس تتقيمم نستمهرو بنبابن قبراو سرحن كدرعو أتحساسيبهم قديم تقدلاي قويتو أمار آيا بحمام مخنيات تمالي 10 تقمتي أب مبل 64 عامت عدمو تسويهم
ኣብ ወርሒ ሓምለ 1975 ናብ መሳርዕ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ገዲም ተጋዳላይ ጎይትኦም ኣርኣያ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ደቡብ ብደረጃ ሓላፊ ኣሃዱ ዕዮ ተመዲቡ ንህዝቡን ንሃገሩን ብተወፋይነት ከገልግል ዝጸንሐ ሓርበኛ እዩ። ስውእ ጎይትኦም ኣርኣያ በዓል ሓዳርን ኣቦ ሓደ ውልድን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ሎሚ ሓሙስ 11 ጥቅምቲ ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ደቀ ምሓረ ደንበዛን ተፈጺሙ። ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ብመስዋእቲ ገዲም ኣባሉ ተጋዳላይ ጎይትኦም ኣርኣያ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መሳርሕቱን መቃልስቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ቀፂሉ ዝቐርብ ዜና ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብክብሪ ዕድም። ب10 ጥቅምቲ ኣብ ምዕራባዊ ሸነኽ ኬንያ ብዘጋጠመ ሓደጋ ምግምጣል ኣውቶቡስ 51 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ኣቃሊሐን። እታ 52 ሰባት ኣሳፊራ ዝነበረት ኣውቶቡስ ካብ ከተማ ናይሮቢ ናብ ከተማ ካካሜጋ እናተጓዓዘት እንከላያ ዛጊድ ጠንቁ ብዘይተነፀረ ምክንያት ተገምጢላ። ነቲ ሓደጋ ንምፅራይ መርመራ ይካየድ ከም ዘሎ ሰብ መዚ ኬንያ ሓቢሮም። ኣብ ኬንያ ብሓደጋታት ተሽከርከርቲ ዓመታዊ ኣስታት 12,000 ከም ዝሞቱ ፀብፃባት ዓለማዊ ውድብ ጥዕና የመልክቱ። ዘይንቡር ኩነታት ኣየር ዝጠንቁ ባህርያዊ ሓደጋታት ዘውርዶ ሰብኣውን ንዋታውን ክሳራ ካብ ዓመት ናብ ዓመት እናዘያደ ይመጽእ ከም ዘሎ ሕብራት ሃገራት ብ10 ጥቅምቲ ኣብ ዘውፅኦ መጽናዕታዊ ጸብጻብ ኣነጺሮም። ካብ 1998 ክሳብ 2017 ኣብ ዝነበረ ዓመታት ባህርያዊ ሓደጋታት ዘውረዶ ዕንወት ልዕሊ 2.9 ትሪልዮን ዶላር ከም ዝግመት ዝሓበረ ቤት ጽሕፈት ውድብ ሕብራት ሃገራት ንምንካይ ሓደጋታት ልዕሊ 77 ሚእታዊት ካብኡ ብሰንኪ ዘይንቡር ኩነታት ኣየር ዝሰዓበ ምዃኑ ኣነጺሮም። ካብ 1978 ክሳብ 1997 ብሰንኪ ባህርያውን ሰብ ሰርሑን ሓደጋታት ልዕሊ 1.3 ትሪልዮን ዶላር ክሳራ ከም ዝወረደ እንተኾነ ግን 32 ሚእታዊት ካብኡ ጥራይ ምስ ክሊማዊ ለውጢ ዝተኣሳሰረ ምንባሩ እቲ ቤት ጽሕፈት ሓቢሩ። ብዘይካዚ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ዘይንቡር ኩነታት ኣየር ብዘሰዓቡ ሓደጋታት ልዕሊ 1.3 ሚልዮን ሰባት ሂወቶም ከም ዝሰኣኑ ልዕሊ 4.4 ሚልዮን ካልኦት ድማ ኣደዳ መቕሰልቲ ምምዝባልን ተመጽዋትነትን ከም ዝኾኑ እቲ ጸብጻብ ኣስፊሩሎም። ቤት ጽሕፈት ውድብ ሕብራት ሃገራት ንምንካይ ሓደጋታት ነዚ መግለጺ ዘውፅእ ዘሎ ዓለማዊ ዋዒ ካብቲ ቅድሚ ኢንዱስትርያዊ መዋዕል ዝነበሮ ብልዕሊ 1.5 ዲግሪ ሴንቲግሬድ ምስ ዝዛይድ ዝኸፍአ ዕንወት ክስዕብ ከም ዝኽእል ኣብ ዝግለጸሉ ዘሎ እዩ። ክኢላታትን ተመራመርትን ስነ ኣከባቢ ዓለማዊ ክሊማዊ ለውጢ ንምክልኻል መጠን ዝትፋእ በከልቲ ጋዛት ንምጉዳል ሃገራት ቁልጥፍን ዝተዋሃደን ስራሓት ከካይዳ እዮም ዝፅውዑ ዘለዉ። ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ኪዩባን ሜክሲኮን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ድሕሪ ምውራድ ናብ ምብራቃዊ ገማግም ወሽመጥ ሜክሲኮ ዘምርሐ ህበቡላዊ ማዕበል ሚካኤል ብ10 ጥቅምቲ ወሰናስን ከተማ ፍሎሪዳ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዝበፅሓሉ ከቢድ ዕንወት ከም ዘወረደ ተቃሊሑ። ህበቡላዊ ማዕበል ሚካኤል ብልዕሊ 150 ኪሎ ሜትር ዝሕንበብ ንፋስ ተሰኒ ወሰናስን ፍሎሪዳ ኣብ ዝበቕዓሉ ኣብ ልዕሊ ኣባይቲ ትሕተ ቅርፂ መጓዓዝያ መካይንን ኣግራብን ዕንወት ብምውራድ ብቢልዮናት ዶላር ዝግመት ክሳራ ከም ዘሰዓበ ተገሊጹ። ብዘይካዚ ሰፊሕ ክፋል ፍሎሪዳ ብዘይ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዝተረፈ ተሓቢሩ። ሰፊሕ ክፋል ወሰናስን ፍሎሪዳ ዕለቕሊቑ ብምህላው ተወሳኺ ሓደጋታት ከይክሰት ተሰጊኡሎም። እቲ ካብ ኣትላንቲካዊ ውቅያኖስ ዝተበገሰን ኣብ ዝሓለፈ 25 ዓመታት ኣብ ፍሎሪዳ ካብ ዝበፅሑ ህበቡላዊ ማዕበላት እቲ ዝበርትዐ ምዃኑ ዝተገልጸን ማዕበል ሚካኤል ኣብዚ እዋን ናብ ክፍለ ሃገር ጆርጅያ ገጹ ኣምሪሑ ከም ዘሎን ዜጋታት ጥንቃቐ ክገብሩ ትእዛዝ ከም እተመሓላለፈን ተገሊጹ። ብዛዕባ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ዝካየድ ዘሎ ዝርብ ጽቡቕ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ እንተኾነ ግን ደቂቕ ገምጋም ከም ዘድልዮ መራሒት መንግስቲ ጀርመን ኣንገላ መርከል ብ10 ጥቅምቲ ሓቢራ። ቻንስለር መርከል ነዚ መግለፂ እዚ ትህብ ዘላ ላዕለዋይ ተዛታይ ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ኣብ ጉዳይ ምውፃእ ብሪጣንያ ሚካኤል ባርኒየር ምስ ብሪጣንያ ዝካየድ ዘሎ ዝርብ ጽቡቕ ገስጋስ የመዝግብ ከም ዘሎን ኣብ ዝመጽእ ሰሙን ኣብ ስምዕ ክብጻሕ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑን ኣብ ዝሕብረሉ ዘሎ እዩ። እቲ ላዕለዋይ ተዛታይ ኣብ መግለፂኡ ምስ ምውፃእ ካብ ኤውሮጳዊ ሕብረት ብሪጣንያ ምስ ሰሜን ኣየርላንድ ኣብ ዘራኽባ ዶባት ቤት ጽሕፈት ጉምሩክ ክህሉ ክትቅበሎ ከም ዘለዋ ገሊጹሎም።
ቻንስለር መርከል በወገና እቲ ዝግበር ዘሎ ዘተ ኣብ ናይ መወዳእታን ወሳንን ገጻቱ በፂሑ ከም ዘሎ ብምሕባር ኣብ ዝሓፀረ ክዛዘም ንኹሎም ወገናት ዝበለጸ ኣማራፂ ምዃንያ ኣብሪሃም ብዘይካዚ ድሕሪ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ጀርመን ምስ ብሪጣንያ ጥቡቕ ንግዳውን ጸጥታውን ዝምድና ክትምስርት ከም ትደሊ ቻንስለር መርከል ገሊጻ ዛጊት ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ኣብ ምርዳእ ዘይበጽሑ ዘለው ኤውሮጳዊ ሕብረትን ብሪጣንያን መስርሕ ምውፃእ ብሪጣንያ ብዘይስምዕ ክኸውን ከም ዝኽእል እዮም ክገልጹ ጸኒሖም ኩሎም ወገናት ካብ ዘይምእምእ ስምምዕ ምኽታም ብዘይስምምዕ ምፍላይ ይሓይሽ ዝብል መርገፂ ሒዞም ብምህላዎም ድማ ብሪጣንያ ኣብ መጻኢ ምስ ኤውሮጳዊ ሕብረት ብዛዕባ ዝህለዋ ንግዳዊ ጸጥታውን ዲፕሎማስያውን ካልእ ዝምድናታትን ስምምዕ ከይከተመት ኣባልነታ ክትስሕብ ተኽእሎ ከም ዘሎ እዩ ዝሕበር ቻይና ንፓኪስታን 48 ሰብ ኣልቦ ነፈርቲ ውግእ ክትሸጠላ ከም እተሰማምዐት ማዕከናት ዜና የቃልሓ ኣለዋ ዋጋ ናይተን ነፈርቲ እኳ እንተዘይተሓበረ ቻይና ኣቐዲማ ኣብ መሸጣ ሰብ ኣልቦ ነፈርቲ ውግእ ካብ ዝገበረቶ ተስምዕ እቲ ዝዓበየ ከም ዝኸውን ተገሊጹ ፓኪስታን እቲ ውዕል ወተሃደራዊ ዓቕማ ኣብ ምድንፋዕ ወታወተራ ከም ዝህልዎ ሓቢራ ኣላ እዚ ናይ ትሽዓተ ጥቅምቲ ስምዕ ቁሩብ መዓልትታት ድሕርቲ ህንዲ S-400 ዝተባህለ ጸረ ሚሳይል ሩስያ ንምሽማት ዝበጽሓቶ ውዕል እዩ ዝኽተም ዘሎ እዚ ኣብ መንጎተን ደቡባዊ ምስሓብ ዘለዎን ወነንቲ ኒውክሌሳዊ ኣጽዋር ዝኾና ጎረባብቲ ሃገራት ንዘሎ ውድድር ሸመታ ኣጽዋር ዘመልክት ምዃኑ ወተሃደራን ተንተንቲ ይገልጹ ብጉዳይ ዞባ ካሽሚር ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተፈጥረ ደቡባዊ ምስሓብ ዛጊት ሰላማዊ መዓልቦ ከም ዘይረኸበ ጸብጻባት ይጠቕሱ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረት መጠን ካብ መካይን ናብ ኣየር ዝትፍኡ በከልቲ ጋዛት ክሳብ 2030 ብ35 ሚእታዊት ከጉድላ ኣብ ሰምዕ በፂሐን ሚኒስተራት ኣካባቢ ናይተን ሃገራት ብትሽዓተ ጥቅምቲ ኣብ ላክሰምበርግ ኣብ ዘካየድዎ ርክብ እዮም ኣብ ማዕከላይ ስምዕ ክበጽሑ ክኢሎም እተን ሃገራት መጠን ናይቶም ጋዛት ብ40 ሚእታዊት ክጎድል እማም እኳ እንተቐረበ ካብ ኢንዱስትሪ መፍረ መካይን ዝያዳ እትነጥፍ ጀርመን እትርከበን ገለ ሃገራት ግን ከም እተቃውምኦ ይፍለጥ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ኣብ ስምዕ ዝበጽሓ ዘለዋ ክልተ መዓልታት ድሕርቲ ሕብራት ሃገራት ንመጠን ምውሳኽ ክሊማዊ ዋዒ ዘለዎ ስግኣት ምግላጽ እዩ እቲ ውድብ ክሊማዊ ዋዒ ንምግታእ ዕቱብ ስጉምቲ እንተዘይተወሲዱ ክሳብ 2050 መጠን ዋዒ ብ1.5 ዲግሪ ሴንቲግሬድ ክውስኽ ከም ዝኽእል ኣጠንቂቑሉ እዩ ክሊማዊ ለውጢ ንምግታእ ኣብ 2015 ኣብ ከተማ ፓሪስ ዝተበጽሐ ኣህጉራዊ ስምዕ ይትግበር ከም ዘየለ ይግለጽ ብትሽዓተ ጥቅምቲ ኣብ ደሴት ማዮርካ ናይ እስጳኛ ዝወቕዕ ዝናብ ዘሰዓቦ ብርቱዕ ዕልቕልቕ ሰብኣውን ዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 10 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ሰብ መዚ ጥዕና እስጳኛ ሓያሎ ድሃዮም ጠፊኡ ብምህላው ቁፅሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል ኣሚቶም በቲ ዕልቕልቕ ኣብ ትሕተ ቅርፂ ብሓፈሻ መንበር ኣባይቲ ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ተፈሊጡሎም ኣብቲ ናይ ሓደጋ ከባቢታት ዝበፅሐ ቀዳማይ ሚኒስተር እስጳኛ ፔድሮ ሳንቸዝ ስርሒት ምድሓን ህይወት ክቀላጠፍ ኣዚዙ ድሃዮም ጠፊኡ ዘሎ ግዳያት ንምድሓን ብሄሊኮፕተራት ዝተሰነየ ስርሒት ይካየድ ከም ዘሎ እዩ ዝግለጽ እቲ ሓደጋ ናብ ካልእ ከባቢታት እስጳኛ ከይልሕም ዝሰግኡ ኪላታት ሜትሮሎጂ ኣብ ከተማ ባርሴሎናን ካልኦትን ናይ መጠንቀቕታ መልእኽቲ ኣመሓላሊፎም ኣለዉ ኣብ 2016 ኣብ ደቡባዊ ሸነኽ እስጳኛ ዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ ከቢድ ሰብኣውን ዋታውን ክሳራ ከም ዘውረደ ጸብጻባት ይጠቕሱ نزع الاسترال وزينة وسنة وزازي من الله زغط سلفون إيرت في خاتل العدم بروح معلتي